بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. نمي إلى علمي أن كثيرا من الطالبات والطلبة لا يفتح عندهم الدرس الأول، فلذلك أعيد تسجيله، أسجله مرة أخرى. الدرس الأول الصفات. الرصيد اللغوي. الرصيد اللغوي يعني لغتك بالانس، لغوي بالانس. الزاد اللغوي، هذا ينفعك أن تتعلم هذه الكلمات جيدا، افهمها، ثم هي نفسها نتدرب عليها في الدرس. جيد مكتوب معناه بالعربية بالأردية अच्छा बेहतर. جيد معناه अच्छा बेहतर. سيء बुरा. जदीद नया. قديم पुराना. नशीत चुस्त. कसलान सुस्त. جائع भूखा. शعबान शकम शेर. ليس شعبان شبعان عفوا. كبير बड़ा. صغير छोटा. سعيد खुश. حزين غمगीन. الآن هذه الصفات التي درسناها الآن، هذه كيف نستعملها مع المفرد المذكر. الصفات مع المفرد المذكر من ضميري المتكلم والمخاطب، يعني مع ضميرين، مع المتكلم ضمير المتكلم أنا، والمخاطب كذلك أنت. فأنا وأنت كيف نستعمل في هذه الصفات. مثلا نقول الصفات مع ضمير أنا على اليمين. طيب نقول أنا جيد، وفوق مكتوب بين القوسين المذكر، لأنه إذا كانت يعني إذا كان الضمير للمؤنث فكان ينبغي أن نقول أنا جيدة وأنا جديدة، ولكن هنا أنا للمذكر ما يعني واحد مذكر، ثم نذكر بعدها الصفة نقول أنا جيد، والجملة تصبح بهذا الشكل: أنا جيد، أنا جديد، أنا قديم، أنا نشيط، أنا كسلان، أنا جائع، أنا شبعان، أنا كبير، أنا صغير، أنا سعيد، أنا حزين. طيب الآن أنت أيضا المقصود به المذكر. طيب أنت جيد، أنت جديد، أنت قديم، أنت نشيط، أنت كسلان، أنت جائع، أنت شبعان، أنت كبير، أنت صغير، أنت سعيد، وأنت حزين. تنبيه: في مثل هذا الدرس يكون المعلم جملة من الضمير والصفة. المعلم ماذا يفعل؟ يكون جملة واحدة من الضمير والصفة. الضمير مثل أنا وأنت، والصفة مثل حزين وسعيد وصغير وكبير، هذه كلها صفات. ثم يطلب من الدارسين تكوين الباقي، ثم يقول للطلبة أنكم تكونون جمل أخرى، ثم يكتب الجميع ذلك. جميع الطلبة يكتبون تلك الجمل، على أن يقرأ كل منهم ما يكتب بصوت مرتفع. كل ما يكتب كل طالب ثم يقرأه بصوت مرتفع. طبعا نحن ليس درسنا درس مباشر، وإنما درسنا عن طريق تسجيل صوتي. فكل طالبة وكل طالب يكتب، بعد ما يكتب يقرأ أيضا، يتلفظ بتلك الكلمات بصوت مرتفع، ثم ينتقلون للعمود الثاني بنفس الطريقة، ويصوب المعلم. إذا أخطأ الطالب فالمعلم يصحح. الصفات مع المفرد المذكر من ضمير الغائب والاسم الإشارة. هذه كان مع ضميري المتكلم والمخاطب، ولكن الآن ضميران آخران: ضمير الغائب واسم الإشارة. ضمير الغائب طبعا هو المفرد المذكر، واسم الإشارات أيضا هذا المذكر للمفرد المذكر القريب. هذا هو المقصود هنا. فنقول هو جيد، هو جديد، هو قديم، هو نشيط، هو كسلان، إلى آخرها. طيب وفي هذا كذلك نقول هذا جيد،
हादा जदीदुन, हादा कदीमुन, हादा नशीतुन, हादा कसलानु। हादा जदीदुन का माना है कि ये नया है, हादा जय्यदुन ये अच्छा है, और हादा कदीमुन ये पुराना है। अलवाजिबु अक्तुबु मर्रतन उखरा फ़ी कुर्रासती। अक्तुबु मैं लिखता हूँ या लिखती हूँ, मर्रतन उखरा फ़ी कुर्रासती एक बार फिर अपनी कॉपी में, जमीअल कलिमात सब कलिमात असिफ़ात, अल्लती फ़ी दर्सिल अव्वल जो पहले सबक में है, व उज़ीफ़ु इलैहा जमीअ ज़माइर और उसकी तरफ इजाफ़त करूँगा, यानी उसकी तरफ उसके साथ बढ़ा लूँगा तमाम किस्म के ज़माइर, लियक़वा हिफ़्ज़ी व इस्तिख़दामी लहा ताकि मेरा उससे हिफ़्ज़ करना भी पक्का हो जाए और उसका इस्तेमाल भी पक्का हो जाए। अलान अद्दर्स अल-अव्वल नफ्सुहु वलाकिन अस्सिफ़ात अत्थानिया, मसलन नक़ूलु अर्रसीद अल-लुग़वी हाज़ा इज़न मरीज़ुन बीमार, सलीमुन तंदुरुस्त, तवीलुन लंबा, क़सीरुन पस्त क़ामत छोटा, नाजिहुन कामयाब, रासिबुन नाकाम, समीनुन नहीफ़ुन, सरीउन बतीउन, करीबुन बाईदुन। الآن الصفات مع المفرد المذكر من ضميري المتكلم والمخاطب نفس الترتيب الذي استخدمنا فيه هذه الصفات من قبل. طيب، أولا الصفات مع الضمير أنا. أنا طبعا للمذكر المقصود ليس المؤنث هنا، فنقول أنا مريض، أنا سليم، أنا طويل، أنا قصير، أنا ناجح، أنا راسب. ونفس الشيء في أنت، تقول أنت مريض، أنت سليم، أنت طويل، أنت قصير، أنت ناجح، أنت راسب، أنت سمين، أنت نحيف إلى آخرها. الآن الصفات مع المفرد المذكر من ضمير الغائب واسم الإشارة. طيب، الآن مع المفرد المذكر، ولكن المفرد المذكر من أي شيء؟ من ضمير الغائب هو، واسم الإشارة كذلك مفرد مذكر القريب اسم الإشارة، فنقول هو مريض، هو سليم، هو طويل، هو قصير، هو ناجح، هو راسب إلى آخرها. أما في هذا يعني في اسم الإشارة نقول هذا مريض، هذا سليم، هذا طويل، هذا قصير، هذا ناجح، هذا راسب إلى آخره، هذا سمين ونحيف وسريع وبطيء. طيب، الواجب अक्तुब मर्रतन उखरा फ़ी कुर्रासती जमीअ अल कलिमात, मैं लिखता हूँ या लिखती हूँ अपनी कॉपी में तमाम कलिमात को, सिफ़ात को, यानी अल्लती फ़ी दर्सिल अव्वल व थानी जो पहले सबक पे और दूसरे सबक में है। हकीकत में वो एक ही सबक था, लेकिन एक में सिफ़ात नंबर 1 के नाम से थे, दूसरे में सिफ़ात नंबर 2 के नाम से। व उज़ीफ़ु इलैहा जमीअ ज़माइर और मैं उसकी तरफ इजाफ़त करूँगा या करूँगी तमाम ज़माइर की भी, लियक़वा हिफ़्ज़ी व इस्तिख़दामी लहा ताकि इन सिफ़ात का पक्का याद होना, इसकी जो हिफ़्ज़ है वो पक्की हो जाए, व इस्तिख़दामी लहा और इसका इस्तेमाल करना भी पक्का हो जाए।